ئاللاھنىڭ ئەل مۇقسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل مۇقسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل مۇقسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا نۇرغۇن يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە مائىدە 42-ئايىتىدە تەرجىمىسى، ئەگەر ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلساڭ، ئادىللىق بىلەن ھۆكۈم قىلغىن. ئاللا ھەقىقەتەن ئادىللارنى دوست تۇتىدۇ. ئەل مۇقسىت، قىيامەت كۈنىدە مەزلۇمغا زالىمدىن ھەققىنى ئېلىپ بېرىپ، ئادالەت بەرپا قىلغۇچى زات دېمەكتۇر. دۇنيادىكى زالىملار ئۆزىنىڭ زۇلۇمىنى دۇنيادا ھەم تارتىدۇ. لېكىن بۇنىڭ بىلەن قۇتۇلالمايدۇ. بەندىلەرگە قىلغان زۇلۇمىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى مەزلۇمغا ئېلىپ بېرىدۇ. ئەل مۇقسىتنىڭ يەنە بىر مەنىسىنى بەزى بىر زاتلار شۇنداق دېيىشكەنكى، مەزلۇمنى رازى قىلىش بىلەن بىرگە ئۆزىنىڭ مەسىيەت ۋاقىتلىرىدا بىلمەستىن زۇلۇم قىلىپ قويغان زالىمنى ھەم رازى قىلىدۇ دېگەن بولىدۇ. بۇ ئادالەتنىڭ ناھايىتى يۇقىرى دەرىجىسىكى، مەزلۇمنى ھەم رازى قىلىپ، زالىمنى ھەم رازى قىلىشقا ھېچقانداق بىر ئىنسان قادىر بولالمايدۇ. پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قادىردۇر. بۇنىڭغا دەلىل قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ھەدىسىنى نەقىل كەلتۈرىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ۋاقىتتا ئولتۇرغان ئىدى. توساتتىن چىشلىرى كۆرۈنۈپ قالغۇدەك كۈلدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، «ئاتا-ئانام سىزگە پىدا بولسۇن، نېمە ئۇ سىزنى كۈلدۈرگەن؟» دېدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، «ئۈممىتىمدىن ئىككى كىشى رەببىمنىڭ ھۇزۇرىدا ئولتۇرغانلىقى ماڭا يەتكۈزۈلدى. بىرسى، يا رەببىم، بۇ ماڭا دۇنيادا زۇلۇم قىلغان ئىدى، مېنىڭ زۇلۇمۇمنى ئېلىپ بەرگىن» دېدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «بۇرادىرىڭگە زۇلۇمىنى قايتۇرۇپ بەر» دېگىنىدە، يەنە بىرسى، «يا رەببىم، مېنىڭ ياخشىلىقىمدىن ھېچ نەرسە قالمىدى» دېدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەلەپ قىلغۇچىغا، «بۇرادىرىڭنىڭ ياخشىلىقىدىن ھېچ نەرسە قالماپتۇ» دېدى. «ئۇنداق بولسا مېنىڭ گۇناھلىرىمنى ئالسۇن» دېدى. شۇندىلا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆزلىرىدىن ياش ئېقىپ كەتتى. دۇنيادا زۇلۇم قىلغان زۇلۇملار ئەنە شۇنداق ئېغىر بولىدۇ. ئاخىرەتتە مەزلۇملار ھەتتا زالىمنىڭ ياخشىلىقى قالمىغان ۋاقىتتا ئۆزىنىڭ گۇناھلىرىنى يۈكلەپ قويۇشنى تەلەپ قىلىدۇ. بۇ ناھايىتى دەھشەتلىك، قورقۇنچلۇق كۈندۇر. ھەتتا ئادەملەر گۇناھلىرىنى باشقىلارغا يۈكلەپ قويۇشقا موھتاج بولۇپ قالىدۇ، دېدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەزلۇمغا، «بېشىڭنى كۆتۈر، جەننەتلەرگە قارا» دەيدۇ. مەزلۇم بېشىنى كۆتۈرۈپ جەننەتلەرگە قارايدۇ-دە، «رەببىم، كۈمۈشتىن بولغان شەھەرلەرنى، ئالتۇندىن بولغان قەسىرلەرنى كۆرۈۋاتىمەن. بۇلار قايسى بىر سادىقلارغا، قايسى بىر شېھىتلەرگە ھازىرلانغان؟» دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «خىزمەت ھەققىنى تۆلىگەنلەرگە» دەيدۇ. «رەببىم، خىزمەت ھەققىنى كىم تۆلەشكە قادىر بولالايدۇ؟» دەپ بەندە سورايدۇ. «شۇنىڭغا سەن قادىرسەن» دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. مەزلۇم ئېيتىدۇكى، «يا رەببىم، نېمە بىلەن قادىر بولىمەن؟» دېگىنىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «ساڭا زۇلۇم قىلغان بۇرادىرىڭنى كەچۈرۈۋېتىشىڭ بىلەن قادىر بولىسەن» دەيدۇ. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا. شۇنىڭ بىلەن بەندە، كەچۈردۈم ماڭا زۇلۇم قىلغان كىشىنى دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زالىمنى ھەم رازى قىلىشىغا قاراڭ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇرادىرىڭنى قولىدىن تۇتۇپ جەننەتكە ئېلىپ كىرگىن دەيدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ھەدىسنى ئېيتىپ تۇرۇپ، ئاللاھتىن قورقۇڭلار، ئاراڭلارنى تۈزەڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق كامىل زات بولۇپ، مۆمىنلەرنىڭ ئارىسىنى ئىسلاھ قىلىدۇ. مۆمىنلەرنىڭ ئوتتۇرىسىنى تۈزىتىشكە ئاللا موھتاج ئەمەس، بەلكى پەقەت بەندىلەر موھتاجدۇر. موھتاج بولمىغان زات مۆمىنلەرنىڭ ئارىسىنى قىيامەت كۈنى ئىسلاھ قىلىدۇكى، سىلەرمۇ ئاراڭلارنى ئىسلاھ قىلىڭلار. چۈنكى سىلەر بىر-بىرىڭلارغا موھتاج، دېدى. بەزى ئۆلىمالار ئەل-مۇقسىت سۈپىتىنى ناھايىتى ئادالەتلىك، مەزلۇمغا زالىمنىڭ زۇلۇمىنى ئېلىپ بېرىدىغان ئادالەت بىلەن ئادالەتلىك بولغۇچى زات، ھەتتا مەزلۇمنى رازى قىلغاندىن كېيىن زالىمنى ھەم رازى قىلىدىغان زات دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ دېگەنلىرى ئەنە شۇ ھەدىسنى دەلىل قىلغان. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە جىن 15-ئايىتىدە، تەرجىمىسى، توغرا يولدىن چىققۇچىلار جەھەننەمگە ئوتۇن بولىدۇ. سۈرە فۇرقان 68-ئايىتىدە، تەرجىمىسى، ئۇلار ئاللاھقا ئىككىنچى بىر مەبۇدنى شېرىك قىلمايدۇ. ئاللا ھارام قىلغان ناھەق ئادەم ئۆلتۈرۈش ئىشىنى قىلمايدۇ، زىنا قىلمايدۇ. كىمكى بۇ گۇناھلارنى قىلىدىكەن، ئاخىرەتتە ئۇ جازاغا ئۇچرايدۇ. سۈرە قەسەس 4-ئايىتىدىن 6-ئايىتىگىچە، تەرجىمىسى، شۈبھىسىزكى، فىرئەۋن مىسىر زېمىنىدا زومىگەرلىكتە ھەددىدىن ئاشتى. ئاھالىسىنى بۆلەكلەرگە بۆلۈپ، ئۇلاردىن بىر تائىپە، يەنى بەنى ئىسرائىلنى بوزەك قىلدى. ئۇلارنىڭ ئوغۇللىرىنى ئۆلتۈرۈپ، قىزلىرىنى خىزمەتكە سېلىش ئۈچۈن تىرىك قالدۇردى. فىرئەۋن ھەقىقەتەن بۇزغۇنچىلاردىن ئىدى. بىز مىسىر زېمىنىدا بوزەك قىلىنغانلارغا مەرھەمەت قىلىشنى ئىرادە قىلىمىز. ئۇلارنى يولباشچىلاردىن قىلىشنى، ئۇلارنى فىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمىنىڭ مۈلكىگە ۋارىس قىلىشنى ئىرادە قىلىمىز. ئۇلارنى مىسىر زېمىنىدا كۈچ-قۇۋۋەتكە ئىگە قىلماقچىمىز. بىز فىرئەۋنگە، ۋەزىرى ھامانغا ۋە ئۇلارنىڭ قوشۇنىغا ئۇلار، يەنى بوزەك قىلىنغانلاردىن قورقىدىغان نەرسىنى، يەنى بەنى ئىسرائىلنى مىسىرغا ھۆكۈمران قىلىشنى كۆرسىتىمىز. سۈرە ئالى ئىمران 32-ئايىتىدە، تەرجىمىسى، ئېيتقىنكى، ئاللاھقا ۋە پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭلار. ئەگەر ئۇلار ئىتائەت قىلىشتىن يۈز ئۆرۈسە، ئاللا كاپىرلارنى، يەنى ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلارنى دوست تۇتمايدۇ. سۈرە مائىدە 42-ئايىتىدە، تەرجىمىسى، ئۇلار يالغانغا قۇلاق سالغۇچىلاردۇر. پارا ۋە جازانىغا ئوخشاش ھارامنى يېگۈچىلەردۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر ئۇلار سېنىڭ ئالدىڭغا دەۋالىشىپ كەلسە، ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلىپ قويساڭ ياكى ئۇنى رەت قىلساڭ بولىدۇ. يەنى ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم چىقىرىش ياكى ئۇلاردىن يۈز ئۆرۈش سېنىڭ ئىختىيارىڭ. ئەگەر ئۇلارنى رەت قىلساڭ، ئۇلار ساڭا قىلچە زىيان يەتكۈزەلمەيدۇ. چۈنكى ئاللا سېنى كىشىلەرنىڭ شەررىدىن ساقلايدۇ. ئەگەر ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلساڭ، ئادىللىق بىلەن ھۆكۈم قىلغىن. ئاللا ھەقىقەتەن ئادىللارنى دوست تۇتىدۇ. سۈرە ھۇجۇرات 9-ئايىتىدە، تەرجىمىسى، ئەگەر مۆمىنلەردىن ئىككى گۇرۇھ ئۇرۇشۇپ قالسا، ئۇلارنىڭ ئارىسىنى تۈزەپ قويۇڭلار. ئەگەر ئۇلارنىڭ بىرى ئىككىنچىسىگە تاجاۋۇز قىلسا، تاجاۋۇز قىلغۇچى تاكى ئاللاھنىڭ ھۆكمىگە قايتقانغا قەدەر، يەنى تاجاۋۇزىنى توختاتقانغا قەدەر ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇڭلار. ئەگەر ئۇلار ئاللاھنىڭ ئەمرىگە قايتسا، ئۇلارنىڭ ئارىسىنى ھېچبىر تەرەپكە يان باسماستىن ئادىللىق بىلەن تۈزەپ قويۇڭلار. ھەممە ئىشتا ئادىل بولۇڭلار. ئاللا ھەقىقەتەن ئادىللارنى دوست تۇتىدۇ. سۈرە مائىدە 8-ئايىتىدە تەرجىمىسى. ئەي مۆمىنلەر! ئاللاھنىڭ ھەقلىرىنى ئادا قىلىشقا تىرىشىڭلار. ئادىللىق بىلەن گۇۋاھلىق بېرىڭلار. بىرەر قەۋمگە بولغان ئۆچمەنلىكىڭلار ئۇلارغا ئادىل بولماسلىقىڭلارغا سەۋەب بولمىسۇن. دۈشمىنىڭلارغا ئادىل بولۇڭلار. بۇ، يەنى ئۇلارغا ئۆچمەن تۇرۇپ ئادىل بولۇشۇڭلار تەقۋادارلىققا ئەڭ يېقىندۇر. ئاللاھتىن قورقۇڭلار، ئاللا ھەقىقەتەن قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. سۈرە بەقەرە 201-ئايىتىدە تەرجىمىسى. بەزى كىشىلەر، رەببىمىز بىزگە دۇنيادا ياخشىلىق ئاتا قىلغىن، ئاخىرەتتىمۇ ياخشىلىق ئاتا قىلغىن، بىزنى دەۋزەخ ئازابىدىن ساقلىغىن، دەيدۇ. سۈرە مۇمتەھىنە 8-ئايىتىدە تەرجىمىسى. كۇففارلاردىن سىلەر بىلەن ئۇرۇش قىلمىغان ۋە سىلەرنى يۇرتۇڭلاردىن ھەيدەپ چىقارمىغانلارغا كەلسەك، ئاللا ئۇلارغا ياخشىلىق قىلىشىڭلاردىن، ئۇلارغا ئادىل بولۇشۇڭلاردىن سىلەرنى توسمايدۇ. شۈبھىسىزكى، ئاللا ئادىللارنى دوست تۇتىدۇ. ئەلھەمدۇلىللاھ، يۇقىرىدا ئاللاھنىڭ ئەل-مۇقسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئاللاھنىڭ ئەل-جامىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.